نوکرا الحمدللہ پدی کلی کی میں ڈیر زیادی زد تے ام پا کور کے ام پا کلی کے مانو خان مانو اگا سنگا خان جی اگا دا سی چیزو او وارم چی گرمی او بو نو پٹا پٹ پا زمون پا کچن کے پردی واہ گرمی او بس اللہ خان جی نوکرا اگا دید پارا چی ماں خان پی لوخی خوین تے لکی گی پاس لوخی وینزا اگا پل امرو لیتی چمیار تے اوڑم شری دلی دی خان جی ستا دائی بات پاس امرا چی آئے پا خیکا و خزی خدای دی بی خوب دنیا دی بازه نو کرانو دی متخنده کنید.